انتظامیہ کیچ کی جانب سے تمپ مند میں یومیہ 10 گھنٹے بجلی کی فراہمی کی یقین دہانی پر تربت شہر تا کراچی شاہراہ پر ڈی بلوچ کے مقام پر 4 روز سے جاری دھرنا اختتام پذیر ہو گیا۔ ٹریفک بحال، 4 روز سے کھڑی مسافر کوچز اور ٹرک گاڑیاں روانہ ہو گئیں۔ دھرنا اور بجلی معاملے پر دھرنے کے آرگنائزر حاجی محمد نور، ضلعی چیئرمین میر ہوتمان بلوچ، بی این پی کے رہنما حمل بلوچ، میونسپل کمیٹی تمپ کے چیئرمین امین قریش، نیشنل پارٹی کے رہنما مبارک بلوچ، پیپلز پارٹی کے رہنما خلیل مند کے نمائندہ بابو بلوچ، تاج بشیر بلوچ، حق دو تحریک کے رہنما مولانا نصیر احمد، محمد یعقوب جوسکی، حاجی اکبر آسکانی کے نمائندہ مسعود جلیس اور ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ نے دھرنا ختم ہونے کے بعد گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ یہ بھی جو چھوٹے موٹے معاملات ہیں، یہ الحمدللہ سب کے ساتھ فائنلائز ہو گئے ہیں اور آج سے انشاءاللہ ہم کوشش کر رہے ہیں، کوشش نہیں بلکہ آج سے ان کو 10 گھنٹے کی بجلی ملے گی۔ اور کل جو میٹنگ ہو رہی ہے، میٹنگ میں ہمارے اپنے بھی کچھ ایکس پارلیمنٹیرینز اور بورڈ کے ممبرز اس میٹنگ میں موجود ہوں گے، تو ان سے بھی گزارش کی جاتی ہے کہ تمپ اور ڈسٹرکٹ کیچ کے جو ڈائنامکس ہیں، جو ایشوز ہیں، ان کو وہاں پہ صحیح طریقے سے ڈسکس کیا جائے، ان کو پروجیکٹ کیا جائے، یہاں کے حالات کو، یہاں کے ڈائنامکس کو وہاں پہ پروجیکٹ کیا جائے، تاکہ ڈسٹرکٹ کیچ اور بالخصوص جو ہمارے دو تحصیل ہیں، تحصیل مند اور تمپ، اس کے لیے ایک اسپیشل ریلیکسیشن یا کنسیشن دی جائے۔ اس کا میکنزم یہی ہے، جیسا آپ کو خود بھی پتہ ہے، آپ بہت سارے میٹنگز میں وہاں پہ موجود بھی رہے ہیں۔ وہ زیادہ تر کیسکو والے یہ ہیں کہ بھئی ہماری تو ایک کمپنی ہے، ہمارا جو کام ہے ہم کنزیومر کو بجلی دیں گے اور ان ریٹرن ان کو پیسے چاہیے۔ اور یہ بات آپ سب کو پتہ ہے کہ صرف اور صرف یہاں پہ کریک ڈاؤن نہیں ہو رہی ہے، پورے پاکستان میں کریک ڈاؤن ہو رہی ہے، اسلام آباد میں کریک ڈاؤن ہو رہی ہے، بلوچستان کوئٹہ میں کریک ڈاؤن ہو رہی ہے۔ ایون ایسے آفیسز ہیں جن کے بھی ریسنٹلی کوئٹہ میں بجلی کاٹ دی گئی ہے۔ ابھی ان آفیسز کا نام میں آپ کے سامنے ڈسکلوز نہیں کر سکتا ہوں۔ پھر اس کے بعد جب کیسکو کو وہاں پہ اپروچ کیا گیا تھا کہ بھئی آپ ان کی بجلی بحال کریں، انہوں نے ان کو یہ بتایا تھا کہ بھئی یہ آپ کے اوپر جتنے بھی جو لائبلٹیز ہیں آپ وہ جمع کروائیں، پھر اس کے بعد آپ کو بجلی ملے گی۔ کچھ معاملات اور ایشوز کیسکو سے ریلیٹڈ ہیں، کچھ ایسے ایشوز ہیں جو پبلک سے ریلیٹڈ ہیں، اور سول ایڈمنسٹریشن کا جو کام ہے کہ وہ ایک درمیانی رستہ نکالے۔ ہم کوشش سے کوشش یہی کر رہے ہیں کہ کیسکو کو بھی ریکوری ہو اور اس کے ساتھ ساتھ عوام کو بھی ریلیف مل جائے۔ یہ ابھی یہاں سے ہم فارغ ہو کے پھر کیسکو اتھارٹیز کے ساتھ ہماری ایک میٹنگ ہو رہی ہے، اور جتنے بھی جو ڈسکشن جو یہاں جو پروٹیسٹرز ہیں، پولیٹیکل پارٹیز کے نمائندے ہیں، جو بھی ڈسکشن ان کے ساتھ ہماری ہوئی ہے، یہ باقاعدہ پھر کیسکو اتھارٹیز کے ساتھ ان کو کنوے کیا جائے گا اور باقی سارے معاملات کو فائنلائز کیا جائے گا۔ ڈی سی گوما ریکویسٹ کتا اور واپڈا ایکسینا وغیرہ درست بجلی 8 گھنٹے بحال کنائینتا 2 روچ پیسر اور مرچی ما اتکیں کہ عوام کرا دزبندی کتا، 2 گھنٹہ بڑھائینتا کہ 10 گھنٹہ بجلی شمارا دے، شما برو لوگ آرام سرا بنندے انشاءاللہ۔ اور دگہ بقایا بجلی بل باں چیزی باں عوام انشاءاللہ بلی پیمنٹ پے کنت۔ جی ہاں، گوشیں کہ سرکار، واپڈا والا کہ بھی بجلی مردم عوام تو من وامدار ہیں اور یک ماہ یہ بل اکتوبر ہے، یہ بل شما من بدین ما بجلی بحال کنا۔ اور اس لحاظ عوام اچھی بل بہت چمتی جیبا 6 لکھ روپیہ ڈی سی دیگا اور 6 لکھ ما 1 کروڑ روپیہ واپڈا پے کنگا ہے کہ عوام یہ ماہ بجلی بدے، بقایا دیمے ماہ تے بلنگ شروع کرو اور بلا عوام اچھے پے کرے۔ ہمارا معاہدہ ہوا ہے ڈی سی سے، ہم 4 روز سے یہاں دھرنے پہ بیٹھے ہیں۔ کوئی حل نکالنے کے لیے ہم نے ڈی سی صاحب کو بولا تھا کہ بھائی آپ کوئی حل نکالیں، آپ کہتے ہیں 8 گھنٹے، ہم کہتے ہیں 12، 14 گھنٹے، تو ایسا کوئی راستہ نکالیں کہ ہم دونوں کے لیے موزوں ہو، ہم دونوں اس پہ متفق ہو سکیں۔ تو ڈی صاحب نے کہا ٹھیک ہے، آج آ جائیں، کمیٹی بنا کے آ جائیں، ہم بیٹھ کے آپس میں فیصلہ کریں گے۔ تو ہم نے کمیٹی بنایا، ہم گئے ڈی صاحب کے پاس، انہوں نے یہ مشورہ دیا کہ نہ بات آپ کی نہ ہماری، تو درمیان ایک فیصلہ کریں کہ 10 گھنٹے ہم آپ کو بجلی دیں گے، تو 10 گھنٹے کی اس کے عوض آپ نے 2000 روپے بل دینا ہے مہینے۔ اس 2000 میں جو ہم کوئی بندے رکھیں گے ڈیلی ویجز پہ یا کانٹریکٹ پہ، وہ بلنگ لے گا، بل لے گا۔ اگر جس نے بل نہیں دیا، ہم اس کا کنیکشن کاٹ لیں گے۔ ہم نے کہا ٹھیک ہے، اس بات پہ ہم اتفاق ہوئے۔ ہم نے یہاں اپنے بھائیوں کو بتایا، ہم جو دھرنے پہ بیٹھے تھے، انہوں نے بھی ایگری کیا، تو ہمارا یہی ان کے ساتھ مسئلہ ہوا۔ میں اس کو وفاقی حکومت کے رویے کو میں غاصبانہ دیکھتا ہوں، کیونکہ ہمارے قابل احترام محترم ڈاکٹر صاحب نے پرسوں پرائم منسٹر صاحب سے بھی ملاقات کی تھی، تو اس نے یہ ریکویسٹ کیا تھا کہ جی دھرنا بیٹھا ہے، امن و امان کا مسئلہ ہے، رستوں کا مسئلہ ہے، آپ کا کوئی ڈیلیگیشن نہیں آ سکتا، کوئی موومنٹ نہیں ہے، تو آپ مہربانی کریں ہمیں 12 گھنٹے دے دینا۔ بقول ڈاکٹر مالک، پی ایم صاحب نے انرجی ڈویژن کو فون کیا تھا کہ آپ ان کو 12 گھنٹے دے دیں، لیکن انرجی ڈویژن نے آگے نہ کوئی نوٹیفکیشن نکالا، نہ کوئی اپنے اسٹاف کو بتایا۔ تو ہم نے یہی سمجھا کہ جی 12 گھنٹے تک شاید ہمیں نہیں دیں گے، لیکن ہم شکر گزار ہیں ڈپٹی کمشنر صاحب کے کہ انہوں نے ہمیشہ ہماری تعاون کیا، ہمارے ساتھ بالکل ایک اچھے طریقے سے تعاون کیا ہے، ہماری بات مانی، ہر طرح ہمارے ساتھ رہا۔ یہ ہے بیٹا کہ ہمارے دھرنے میں ہم نے لوگوں کو پہلے، یہاں آنے سے پہلے سب کو اکٹھا کر کے کہا تھا کہ بھائی ہم کسی لڑائی میں نہیں جا رہے ہیں، ہم کسی جنگ میں نہیں جا رہے ہیں، ہم نے دھرنا دینا ہے اپنے جائز حقوق کے لیے۔ تو میں سب بھائیوں سے، اپنے بیٹوں سے ریکویسٹ کرتا ہوں کہ وہ پرامن رہیں، کوئی نعرہ بازی نہیں ہوگا، کوئی توڑ پھوڑ نہیں ہوگا۔ تو انہوں نے میرے بات کو مان کے سب متحد رہے، اکٹھے رہے۔ جہاں تک یہ کھانے پینے اور یہ مسئلہ، یہ ان کا مسئلہ ہے، تو میں مشکور ہوں خلیجی ممالک کے، اپنے بھائیوں کے جو خلیج میں رہتے ہیں، خاص کر حاجی عبدالکریم صاحب کے، جو ان کی کوششوں سے ہمیں وہاں سے فائنینشل سپورٹ ملا ان سے۔ میری حکمت عملی یہ ہوگی، میں پھر یہی اس ٹینٹ کے نیچے آ جاؤں گا، اس پنڈال کے نیچے آؤں گا اپنے لوگوں کو لے کے، میں پھر اپنا احتجاج شروع کروں گا۔ انچو شمارا معلوم، بجلی یک ضرورت ہے، انسان زندگی ضرورت ہے، بلے بدقسمتی ءَ مئے علاقہ انچیں علاقہ ہی بوتا، جنگ زدہ علاقہ ہی بوتا، آئی وجہ چہ بلنگ واپڈا ءُ گوں مخلوق درمیان گیپ مزنی بوتا۔ گیپ وجہ ہمچو زر مھلوک سرا بوتا، مردم افورڈ کت نہ کنن۔ کار نہ بوگ، چہ دگہ جاگہ یک ماہ یا بجلی وا علاقہ مردم بل نہ دی، آئی بل کاٹ کنگ بی۔ بلے منی ہیالا تنیگا تک نہ کاٹ کنوکیں سسٹم بوتا، نہ ٹرانسفارمر خراب بوتا بنائینتا، نہ کمبئی بنائینتا۔ آئی وجہ چہ مردماں سمجھتا مفتی بجلی مارا رستا، آ چلتگا، کاغدانی توکا میٹر بڑتگا، انو ہمیچو زر اتکگا، ہر یک 10 10 15 15 لکھ آنی زر مردمانی یا پنکھا یا لیٹ یا 10 10 15 لکھ کلدار مردم بھی دات نہ کنا۔ نو یہ حوالہ کسکو یا کمپنی، کمپنی وشی زر بدے، مردم دات نہ کنا۔ ظاہر ہے آ کمپنی وتی کارا کا، مخلوق وتی کارا کا، مخلوق کے واسطہ دگہ چیز نہ بوتے احتجاج چہ علاوہ۔ مجبوراً روڈے سرا اتکگا۔ ما حکومت وقت و ای چیزاں گوشاں باید ہمیشہ ای وڑے معاملہ باں سرکاری سطح ہما نمائندہ کہ ہستا آہانی ذریعہ ای مسئلہ حل کناں با۔ بجلی یک بنیادی بنکی حقی، آئی را مردم ای وڑا بزگ مردمانا مکا۔ مسئلہ برشیں کہ بجلی انسانی بنیادی حق ہے۔ چون مند تمپا سک دیریں بجلی کستے مسئلہ نہ بتا۔ بری بتا، بری نہ بتا، بلے رمضان بگر تا روچ مروچی کستے آ علاقہ بجلی بالکل کم بیان بتا۔ 18 یا 19 یا 20 سال کہ آ علاقہ ایجنسی بتا۔ واپڈا والانی وتی کستے کمزوری و نزوریا، بینک والانی کستے بل نہ زرتا، مخلوق کستے 20 سال بجلی رستا، بری رستا، بری نہ رستا۔ انی واپڈا اہلکار اتکگاں کہ مخلوق کہ زری پہ 20 لاکھ، 30 لاکھ یک جاگہ بدے۔ ظاہر ہے مردم غریبی مردم زراں یک جاگہ دات نہ کن۔ ایشی باوجود دو سے ماہ اود علاقہ وت مردماں، اود چیئرمین، نوٹیبل مردماں وت حساب وت زر جمع کتا کستے واپڈا اکاؤنٹ زر داتگاں۔ ایشی باوجود کہ گوستگیں 10 15 روچا مکمل کستے بجلی بند کتا، نہ یک گھنٹہ ہم نہ داتا۔ تو یقیناً کہ تو مردما کہ جوڑ دم پرائنا، مردما تو کس بیزار کرائنا، آئی دستا دگہ ہچی بیت نہ کن، آ لازم احتجاج در کے۔ یقیناً مندے تمپ مردم کہ مرچی دا احتجاج اتکگا۔ باید تو ہمشا کہ اول روچا بایدیں مردم گپ گوشدارگ بتیں، اول روچا بجلی بحال کنگ بتیں، بلے چونکہ ادے ریاست، ادے ادارہ پاکستان ء تو سرپد ہے، تاکہ آہاں زوری پر نہ بی، آہاں کتے پریشری ڈیولپ نہ بی، تو یقیناً آ ڈولیں اقدامات نظیراں۔ مرچی کہ ما اتکگیں 8 تو 10 گھنٹہ سرا، او مرچی دوشی کہ پدا میں گوں ڈی سی صاحب حال احوال بتا میں کمیٹی ہے، آ یہ گوشگاں کہ ما واپڈا اہلکار کسیں 10 گھنٹہ تے راضی کتگاں۔ کوشش کنیں کہ دیم ترا شمے کہ ریکوری بی او ان لیگل کنیکشن کہ ہستاں آ کاٹ کنگ باں، او دے بجلی کستیں گیش کنگ بیت۔ منتوار بچے یہ حوالہ شیں کہ شمارا یاد بی کہ 8 10 روچ پیسر کمشنر صاحب وت مندا شتگا اور ہمیں اعلان کتگا کہ ما 8 گھنٹہ بجلی دیاں۔ کمشنر صاحب ء اعلان ء بلکہ مند تمپ مردماں وت چاپ جائی گپ پر راضی بتاں کہ مارا 8 گھنٹہ بجلی رسی، بلے چونکہ بدبختی ء کمشنر صاحب ء گپ گوشدار نہ بی، دھرنا اعلان بیتگا۔ ما ایز اے چیئرمین علاقہ ءِ مردم ما کوشش کو کہ کمشنر یا ڈی سی صاحب وتی ہما گپ کہ کتگی آ گپ سرا بوشتی، 8 گھنٹہ فی الحال بحال بکن تاکہ مردم تکلیف مکناں، انچو راہ میایاں اور مردمان کستیں ادا تکلیف پریشان مباں۔ آ روچی ڈی سی صاحب ءَ گوشتگ کہ ما کیسکو اہلکار ءَ گوشاں شمئے بجلی ءَ بحال کن، بلے بدقسمتی آ روچی کہ ڈی سی صاحب ءَ بجلی بحال کت نہ کو، تو لہذا ما وتی کہ مردم سنگت اتکاں اور ڈی سی ءَ وتی بجلی بحال کت نہ کو، ما وتی کستے آ معاہدہ پدا واپس زرتگ اور دھرنا شریک بیتگیں۔ بچا، اے مسئلہ تقریباً تو بگو 15 روچ ساری تک کسی مطلب چی بوتا، مطلب وھدے کہ کمشنر صاحب اتکگا، ادا کل کچہری بوتگا، مندا عبید جلال اسکول حالا۔ تو اودا کستیں ما مہلوکات کستیں اے معاملہ ہائی لائٹ کتگا۔ خاص کر چیئرمین واجہ محمد نور صاحب ما اسپیشلی گپ جتگا تو کمشنر ہمے گپ منتگا۔ او ایکسین کیسکو ہمودا موجود ہے۔ او آئی حکم دا کہ تو کستیں حکم دا باقاعدہ کہ منی کسی حکم ہے کہ تو 8 گھنٹہ کسے تمپ مندا بدے۔ بلے باز افسوس گپ بی کہ کمشنر کسے آرڈر دیگے باوجود مارا کسے ندات کیسکو والا بجلی۔ ودی چونا ما اے گپ پر کسے بلا ججا گوشیں کہ دے بیوروکریٹ چونا ما اے کسے اے لوکل باڈیز کے گوما ٹستی ریکگنائز کرنگا نہیں۔ ما اے گپاں حالانکہ انچو تو گوشتگا، ما ایز اے ایم سی چیئرمین تو چچو اے معاملہ تشتا کو، مطلب ریسپانس مارا نہ رستا چونا۔ منگی گپیں کہ مارا ریسپانس نہ رستا۔ حق دو تحریک ءِ و بچا بلوچستان ءِ توکا ہرچ عوامی مسئلہ و جنجال و جیڑہ کہ ہستے، انشاءاللہ حق دو تحریک وتی عوام ءِ گوما اوشتاتا۔ اور وتی عوام ءِ انشاءاللہ ترجمانی ءَ کنتیں، وتی ریاست ءِ کرا، وتی ریاستی ادارہانی کرا۔ اور مرچی مئے جنجال و جیڑہ اگر ہستاں، و حقیقتا بچا ایشی ءِ ذمہ دار مئے ہما عوامی نمائندہ ہاں کہ ہا عوام ءِ واسطہ، پہ عوام ءِ حقوقانی واسطہ دیما ادارہ بہ بی یا ریاست بہ بی، آئی ءَ چہ ہچ عوام ءِ واسطہ کنگا نیاں۔ انوں ما بچاریں کہ مئے بلوچستان ءِ دنیا ءِ امیرترین سرزمین ءِ توکا یک سرزمینے، کجام مال و دولت، کجام معدنیات کہ مئے سرزمین ءِ توکا نے، ہمے سوئی گیس ایں، مئے سوئی ءَ چہ دروکے، بلے سوئی ءِ مردم وت دارک سوچگا ہاں، دار سوچگا ہاں۔ اور وفاق ایں، وفاق ہمے بلانی مدہ اربوں وامدار ایں، بلے یک روچے بھی سوئی ءِ گیس بند نہ بی کہ بھئی سوئی ءِ گیس پہ اسلام آباد ءِ واسطہ، پہ لاہور ءِ واسطہ، پہ پنجاب ءِ واسطہ یا سندھ ءِ واسطہ بند کنگ بوتا۔ شما بھی منی خیال ءَ ہچ چیز اشک نہ کتا۔ نوں پدا ایران ءَ چہ یک بجلی ءِ پیداکیں، جو کہ پاکستان ہم مارا دیگ ءَ نہیں، اور ایران ءِ بجلی ءِ پدا مئے وتی علاقہانی توکا بند کنگ و سمجھا چہ بالاتر ایں۔ ادا پدا منی ہرچ تحفظات ءُ خدشات کہ کاہاں، آ پدا منی ہما عوامی نمائندہانی سرا کاہاں کہ مئے عوامی نمائندہ ہی نہ لوٹاں کہ ادے عوام ءَ را آئی ءِ بنکی حق برساں۔ ہر وقت ءَ لوٹاں ہمے نمائندہ کہ عوام ہر وقت آہانی بیٹکانی نندوک بہ بی، آہانی پمپانی سر ءَ نندوک بہ بی۔ آ کدی بھی نہ لوٹاں کہ مارا عوام جست مکاں، پمیشا عوام ءِ مرچی حالت ایں کہ روزگار بند، ساحل سمندر بند، بجلی ءِ واسطہ تکلیف، وانگ ءِ واسطہ جنجال، ہرچ معاملات ءِ واسطہ جنجال ہی جنجال۔ سر، مئے کوشش ہمے بوتا کہ مند و تمپ ءِ جو عوام ءِ مرچی ادا ڈی بلوچ آتکگاں، مئے مہماناں، اور ما کوشش ہمے بوتا کہ ما میزبانی حق ءَ ادا بکناں، بلے چونکہ ما وتی کوشش جد و جہد کتا، وتی ہمگرنچی کتا، پدا بھی آ حق کہ عوام ءِ ہستیں، بہرحال آئی ءَ ما ہچ وڑا ادا کت نہ کناں۔ مئے مطالبہ ایش ایں کہ حکومت پاکستان ءِ ہما با اختیاریں ادارہ کہ ہستاں، ما گوشیں اے جنگ زدہ علاقہ ءِ، اے سیلاب زدہ علاقہ یا مصیبت زدہ علاقہ ءِ، اے سجیں، بلکہ ما گوشیں سجیں مکران ڈویژن ءِ عوامان سابقہ بقایا جاتاں معاف بکنت۔ دومی مطالبہ یکی۔ دومی مطالبہ است کہ اے بجلی چہ ایران ءَ دیگ بوگ ءَ۔ ایران ءَ مکران ڈویژن ءِ واسطہ پیسرا 100 میگاواٹ داتا، مرچی باندا 200 میگاواٹ دیگ ءَ۔ مئے مطالبہ ایش کہ مئے 200 میگاواٹ ءَ نیشنل گرڈ اسٹیشن ءَ گوں منسلک مکن، بلکہ ایشاں مختص بکن مکران ڈویژن ءِ واسطہ۔ ما اولی روچ ءَ چہ ہرچی کہ مند ءُ تمپ ءِ معززین بوتگاں، نوٹیبل بوتگاں، ما گوشتہ شما ہرچی سپورٹ لوٹے ما تیار ایں۔ ہر او فیصلہ شمے کہ شما ہرچی کہ گوشے ما گوں شما گونے۔ باقی ما زانیں کہ اسلام آباد ءِ نیت پما شر نئیں، پورے مکران ءَ، پورے بلوچستان ءَ شر نئیں۔ او ما ہوں اے گپ ءَ زانیں کہ اے معاہدہ درو دروگاں، پرچا کہ مئے بیگ ساریا چچی وڑیں لیٹر ءَ معاہدہ ءَ پر ایں، یکے سر عمل درآمد نئیں۔ بارڈر ءِ معاملہ بہ باں، چاہے ٹرالنگ ءِ معاملہ بہ بی، مئے بیگ چہ وڑیں لیٹر ءَ پر ایں، چیف سیکرٹری ہم گارنٹڈ بوتا، بلے ہچ نئیں۔ بلے ما وئی کسے سلسلہ گوشاں یا بری ختم بہ بی، پیش رفتی، شریں چیزی۔ خدا بکن کہ اے انتظامیہ موجودگی و ذمہ داری بی، خدا بکن کہ سر عمل درآمد بہ بی۔ ما ہمے امید داراں اور چمے امید دھرنا چست کناں نا۔ باقی دیما چاراں اگر نبو، اے روڈ ڈامبر سرے پدا پما استیں، پدا ما کام دا وسپاں۔ ما بارہا اے معاملات ءَ گوں آجی ءَ رابطہ کتا، گوں کسکو والاں کتا کہ بھئی مئے گناہ و میار چی کہ شما کستیں مئے بنیادی ضرورتانا ہچ پورا کنگا نہ کہ اے بلائیں ضرورتے آپ، جان شودگ ءِ، دز نماز ءِ اور سارتی ءِ درست ءِ کستیں دار و مدار ہمے بجلی ءِ سرائنا۔ اور شما مارا ایران ءَ داتا 24 گھنٹہ مئے پبلک ءِ، مئے علاقہانی واسطہ، اور شما کستیں مارا ستائنے کہ شما مارا بل نہ دے۔ بابا، ما کدی بل ءِ دیگا انکار کتا؟ اے کستیں تمپ مند منی خیالا واحد ملک بوتگاں، آ کسکو والہانی ہر گپ ءِ پابند بوتگاں۔ آہانا گوشتا، بھئی، شما ادا لائٹ مجنے، ٹیوب ویل بجنے، تاکہ آئی ادا زیادہ پاورے میں ما ٹیوب ویل جتا۔ اور آئی ءَ گوشتا کہ بابا، شما ادا مئے بلاں ہر چیز اتکا باقاعدہ چیک بکناں، بچاراں کہ ما اجبا کستیں مجموعی درائیں مخلوقات ءَ ہچ اینگر آنگر نہ کتا، بل جمع کتا۔ حاجی صاحب ءَ کستیں گوشتا، حاجی صاحب تو منسٹر ئے اور دومی ایش نا کہ تو مئے لیڈر ئے، رہبر ئے، تو بحیثیت منسٹر، بحیثیت مئے رہبر، ایشانا گپ بجن۔ گوں حاجی صاحب ءَ گپ جتا، حاجی صاحب ءَ گوشت کہ بس انشاءاللہ ما مسئلہ حل کیں۔ حاجی صاحب ءَ مارا گوشتا، بابا ما گپ جتا، انشاءاللہ مسئلہ حل بی۔ حاجی صاحب ءِ گوشگ ءِ پدا مارا یک و دو روچا شر داتگی، بلے پدا نہ داتگی۔ ما پدا حاجی صاحب ءَ کستیں رابطہ کتا۔ حاجی صاحب گوشا، بابا اے بدماشاں، بے ایماناں، سرپد بہ نہ۔ اے گوں مئے دیما مئے گپاں گوشاں کہ ما مخلوقات ءَ دیں، بلے پدا نہ دیں، سرپد بہ نہ۔ شما ہر قدمے چست کنے، ما گوں شما گونیں، پبلک ءِ گوما شما بھی گون بہ بے گوں۔ ما حاجی صاحب ءِ گوشگ ءِ پدا کستیں باقاعدہ اتکگیں۔ ادا کنٹینیو متواتر کستیں، ہچ جاگہ نہ شتگیں، وپسگ نندگ ہمدا بوتا۔ حاجی صاحب ءَ یک روچی ءِ وراک ہم کستیں بندوبست کتگ۔ 5 سال ایں لین ءِ جیڑہ اور تقریباً 2 ماہ پیسر ڈی سی اورنگزیب بادینی صاحب کہ ڈسٹرکٹ گوادر ایں، آئی ءَ ہم 12 گھنٹہ ءِ معاہدے مئے گوما کتگا، انچو کہ آ ٹرانسفر بو، آ 12 گھنٹہ 8 آت، پدا 4 آت، پدا 5 روچ لین بند بو۔ اے درو انچیں ڈرامہ ایں، تا باز مردماں وتی چینکو ٹوکن ءِ مسئلہ استیں، باز مردماں چارے مئے ٹوکن بند بوگاں، بازیں ظاہر ہے، بلکہ تو بچارے فوٹیج اولی روچ استاں، دومی روچ نیستاں۔ ادا صرف ٹوکن مافیا جوڑ ایں۔ مئے کرا جیڑہ دگہ بازاں، لین ءِ تانا نہیں، خیر لین و مین ایشو آئی چے کشیں کہ زندگی درستی چین متاثر باں۔ مئے کرا ٹیچر نے، مئے کرا روڈ نے، زبیدہ جلال روڈ ریپیئر شروع ایں، آئی سرا ہم باید ما سوچ گئے کہ دھرنا ہی بدیں، دھرنا بغیر ملک ءَ چل نہ باں۔ چیا کہ آ اشکنگا مرچی ہمے اتکا کہ 40 کروڑ اتاں، آ 40 کروڑ کٹتگاں، حاکم پر دیگا۔ گڑا ادا جیڑہ سک باز ہاں، اے صرف اور صرف ڈرامہ ہی چلے، ما 4 روچ بس نشتے اور چارے سے۔ اے عثمان صاحبہ بھی اے چیز واسطہ باز تاوان کو مارا کہ آئی کہ شمنی پنڈ نہیں، بلے پدا بھی کسکو وقت ما بغیر پیسو شمارا بجلی دات نہ کنا۔ ما بھی وقت وتی اندازہ ہرچ پیسے کہ مئے گنجائش بھی قوم عوام ترا دئیگا تیار ہے۔ گڑا عثمان صاحب بھی ما باز دل جولانکی منتا کریں۔ خاص کر ہدایت الرحمن صاحب بھی ادا بلاہیں یک کردے ہستا۔ و ما وتی ادارے ہمیں گوشگ لوٹیں کہ اے انچیں علاقے بیتا کہ نو ایریا بیتا، کسا اتکت نکتا، آنی وتی بھی چیزیں غلطی بیتگاں تے واجہ۔ و فی الحال ما اے چیز بارے باز خوشیں کہ مارا بجلی بدا، بایدیں گوما دھوکہ بازی انچو کہ آدگہ پیسرا ڈی سی و کمشنر کتا، بایدیں اے حسین جان و دگہ ادارہ استن گوما مکنن تے واجہ۔ معاہدے کے وقت ضلع کونسل کے ممبر میر نیاز کیازئی، پی ٹی I Balochistan کے رہنما وارث دشتی، ناصر رند، صبغت اللہ، وسیم سفر، حاجی مسلم یعقوب اور دیگر موجود تھے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔